ہک موقع حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، سارے لوگ کٹھے تھی تے آ ڳئے، آکھن ساݙا نبی ائیں، رب دا کلیم ائیں، سئیں رب تیݙے نال کلام کریندے، اساں ٹر آیوں تیں کنے، میݙا سوہݨا قحط پئے ڳئے، کال پئے ڳئے، رب بارش نی وسیندا، رب کرم نی کریندا، سئیں منت لا چا، تیݙی منیندے بارش دے ناں تاں رب کوں عرض سݨا چا۔ آپ فرمائے سارے کٹھے تھیوو، رل تے نماز استسقا ادا کریندوں، ول رب دی بارگاہ وچ عرض سݨیندوں۔ حضور کریم دے رڄے ہوئے جیڑھے ویلے نماز مکئی، حضرت موسیٰ کلیم عرض سݨائی، اللہ کنوں آواز آئی، میݙا نبی موسیٰ، تیݙی دعا قبول فرمائی ٻیٹھاں، لیکن وکھرے اصول بݨائی ٻیٹھاں۔ میݙا نبی، تیݙے مجمع وچ ہک گناہگار ہے، ݙاڈھا بدکار ہے، وݙا سیاہ کار ہے، جیندے اتے ناراض پروردگار ہے۔ ایکوں مجمع وچوں اٹھاوݨ تیݙے ذمے، بارش ہݨے وساوݨ میݙے ذمے۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائے، وے کون ہے بدبخت جیندی وجہ کنوں بارش نہیں وسدی؟ اٹھی ونڄ وے میاں، تیݙی وجہ کنوں باقی لوگ ہی پریشان ہن۔ لیکن مسلمانو، ایمان نال آکھو ہاں، عیب تاں میݙے وچ ہی ہن، گناہ تہاݙے وچ ہی ہوسن، لیکن کہیں کوں جو آکھو جو اتھوں گناہگار اٹھی ونڄے، اٹھسے کوئی کائنا۔ لیکن موسیٰ علیہ السلام عرض کے آپ حکم فرمائے، کئی نہیں اٹھیا۔ فرمائے نے ول آپ تاں جلالی نبی ہن، آپ جلال ݙکھائے۔ فرمائے نے ڳالھ سݨو، جیڑھا میݙا پروردگار ہے، او میݙا یار ہے، میں ہݨے پچھویساں، جیندے نال رب آکھیسے، دھکے ݙے تے ٻاہر کڈھیساں، نہ تاں آپے نکل ونڄے۔ گناہگار سمجھ ڳئے، ہائے بدکار تاں میں آں، گناہگار تاں میں آں۔ فرمائے نے سر جھکا ٻیٹھے، رو رو چہرہ پسا ٻیٹھے، اپݨے مالک نال الا ٻیٹھے۔ آہدے میݙا ربا، ہݨ تائیں تاں پردے پیندا رہی، میݙے عیب لکیندا رہی، ہݨ ہکے ویری میݙے عیب ظاہر کریندی۔ میݙا ربا، اتھاں ٻاہاں، موسیٰ کلیم دے جلال دا مقابلہ نہیں تھیندا۔ جے اٹھی تے ونڄاں، میکوں وستی اچ کائنا رہݨ ݙیسن۔ سئیاں منت لا چا، پکی توبہ اڄ میکوں معاف فرما۔ حضور فرمیندن، جݙاں توبہ والی ہے، دیر نی تھئی تے بارش وس پئی ہے۔ موسیٰ علیہ السلام عرض سݨائی ہے، میݙا اللہ توں آکھی، گناہگار اٹھسے تے بارش وسیساں۔ میݙا کریما، اٹھیا تاں کوئی کائنی۔ اللہ سئیں دی رحمت جوش اچ آئی ہے۔ اللہ سئیں فرمیندے، میݙا کلیما، جیندی وجہ کنوں بارش نہ وسدی ہئی، ہݨ ہوندی وجہ کنوں بارش پئی وسدی۔ اللہ سئیاں، او کیویں؟ فرمائے نے ہݨ توبہ کیتی اس تے راضی تھی ڳیا اس، ہݨ یار بݨ ڳئے، میں بارش وسا ݙتی۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی ہے، میݙا کریما، اچھا میکوں ہوندا ناں تاں ݙس چا، ہوندا ناں کیا ہے؟ فرمائے نے میݙا کلیما، جے تاݨی میݙا دشمن بݨیا ودا ہا، جے تاݨی نمک مردار بݨیا ودا ہا، گناہگار بݨیا ودا ہا، ہوں ویلے تاں عیب لکئی کھڑا ہم، ہݨ تاں یار بݨ ڳئے، یاریں دیاں ڳالھیں وی ݙسیندے رہی ڳئے۔ فرمائے نے جیڑھے ویلے بندہ رب دے خوف کنوں نیر وہا ٻہندے، ول عرشیں والا رب رحمت دے دریا وہا ٻہندے۔ اللہ کریم محبوب دے صدقے آپاں کوں مرݨ کنوں پہلے توبہ کرݨ دی توفیق نصیب فرماوے۔ اللہ میاں صاحب دی بے حساب بخشش فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔